موجود ہاں اساں کوٹلی منصور ہاسپٹل۔ امی کی آندا سی اج، انہاں نا پیر تساں کی پتہ ہے کیونکہ پچھلے دناں چ ہڈی ٹٹی گئی سی ہے، اور اج ایکس رے کرائی دوبارہ تے وچ تساں چیک کر سکنے ہو آئی کل پے وے۔ فائنلی یہ جڑی چیز نہیں ہے، یہ اج ریموو کرسن پیرا سوں۔ درد ہونا تے دوسری وجہ سے۔ او اس نی وجہ سے ہونا نا، انہاں پناں نی وجہ سے ہونا، کلاں نی وجہ سے۔ ٹھیک رہیا۔ چلو بہتر ہوسی اج۔ اج ٹرسو بھی آئے ڈاکٹر ہونا، اج ٹرسو ہے۔ اللہ سنا بس۔ سارے دعا کرن میرے واسطے، میں جیون۔ ہاں جی بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، امید ہے کہ سب ٹھیک ٹھاک ہوسن جی۔ ساڑی سائیڈ اک رواج ہے کہ اگر کسے نے گھر کوئی خوشی نا موقع ہونا نا، جدھر بھی کسے جانے مبارکباد دینے واسطے کوئی نہ کوئی چیز کھنی پینی ہے، خالی ہتھ نہیں جانا پینا۔ یہ گل ہے نا؟ کوئی شک نہیں۔ ساڑے عمر بھائی ہوراں نی برتھ ڈے ہے، انہاں واسطے سپیشل چیز چیک کر سکنے ہو۔ نفیس بیکری نے پاس ہی موجود ہاں۔ اتھوں اساں بکے گھنساں، کیونکہ نکا بچہ ہونا نا تو پھر بندہ کوئی نہ کوئی کھلونا لے لیتا ہے۔ ہاں۔ سو بڑا بندہ ہے تو اس کو ہم پھل دیتے ہیں۔ عمران مغل بھی ساڑے نال موجود ہے۔ تے عمر ہی آپ ہی بڈے ہیں سامنے سامنے۔ تے پاپا دلیل صاحب کوئی شاپنگ کرنے کے لیے آئے ہوئے تھے۔ یہ کہتے ہیں کوئی پھول شولو گھنیں گے سامنے سامنے۔ تے اس وقت اور کوئی گملے شملے اور کیا چیز گھنیں گے؟ بس پھول ہی گھنیں گے، پھولوں کا گلدستہ گھنیں گے۔ اچھا، وہ آپ ہی بڈے میں وہ دیتے ہیں؟ آپ ہی بڈے میں بڑا بندہ ہو تو وہ دیتے ہیں۔ اچھا، چھوٹا بندہ ہوا تھا؟ چھوٹا بندہ ہویا تو بندہ کوئی گفٹ شفٹ دے دیتا ہے، کوئی کھڑال شڑال دے دیتا ہے۔ یہ بتاؤ، جو چھوٹا بچہ ہے اس کو کھنڈالو میں پلاتے ہیں، جڑا بڑا بندہ ہے اس کو پھولو دیتے ہیں، گملے دیتے ہیں۔ دیکھ سکتے ہو ناظرین، سامنے سامنے۔ سو باقی ہے کہ پچھے بھائی ہور ریڈی کرنے، وہ بھی تساں کی دسنے آں۔ تے کوئی شادی نی شاپنگ رہی گئی سی، وہ بھی اج کرساں آں، کیونکہ معاملات میرپور آئے ہوئے ہیں تے کلا اک کم نہ کراں، دو دو ترے ترے کم جڑے ہیں نا، وہ بھی نپٹائی جلاں۔ صحیح گل ہے۔ یہ پھل سوہے لاسو یا سارے لاسو؟ سوہے اچھے لگتے ہیں۔ وچ مکس کرو نا۔ اچھا نہیں لگن لگا۔ ہاں۔ اس یہ کیا ہونا ہے؟ یہ سر بکا اس نا سانچا تیار ہونا، اوپر اچھا، اچھا۔ فلاور آنا۔ اس نے وچ فلاور لاسو۔ ٹھیک، ٹھیک ہو گیا، ٹھیک ہو، تیار کرو، تیار کرو، ریڈی کرو تسی۔ عمران بھی ادھر لگا ہوا، کوئی ویڈیو شیڈیو بنانا پیا۔ اے چیک کر سکنے ہو، ماشاءاللہ خوبصورت جے پھل ریڈی ہوئی گئے، لیکن اس نے وچ ایک چیز نی کمی ہے، اتھا ربن کونی لگا ہوا۔ ہاں، ربن بھائی۔ سو، او میں بھائی ہوراں کی آخیا، کہتے ہیں کہ میں اوپر سے جاتا ہوں، لے آتا ہوں، تو پھر لگاتا ہوں۔ پھر لگاتا نا، پھر بڑے سوہنے لگسن۔ ہاں یار۔ ہاں، بے شک پتر۔ مزہ آئی گیا۔ اے بھائی ہور کنی ہے۔ لے۔ اے ہن بنتا نا ماحول سے۔ بہترین، زبردست۔ سو پھل شل چائی گھندے تے ہن چلنے آں اساں نفیس پارک نی طرف، کیونکہ دعوت جیڑی نی اساں کی اتھے ملی ہے۔ سو اے میرپور شہر ہے، رش جناب عالی فی الحال اس طریقے نال کونی ہے، کیونکہ اتنے بلیکیے کونی ہے انہاں دیہاڑیاں وچ۔ اگر شادیاں نا سیزن ہوسی ہے نا، تے اتھے بھی بڑا رش ہوسی ہے۔ گڈی اساں نی او سامنے کھلتی ہوئی ہے۔ ہاں، گڈی کھلتی ہوئی ہے۔ شادی کی بھی شاپنگ کرنی، اتھا سوٹ بھی دینا، کیونکہ ایک سوٹ پسند سا آیا ماواں جی پر، اتھا ناپ دینا ہے، گھننا نہیں ہے بلکہ ناپ دینا ہے۔ ہاں جی بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھرا، اس ٹائم پہنچی ہیں جناب عالی اساں نفیس پارک میرپور وچ ہے۔ سو کیونکہ سارے انتظامات جڑے ہیں نا، باقی اتھا ہے۔ نبیل بھی ساڑے نال موجود ہے، عمران مغل کشمیری بھی آیا ہے، لیکن ساڑا دوست منصور جٹ نہیں آیا، کیوں؟ او منصور جٹ تو نہیں آیا، کوئی حادثہ یا پیش نہیں آیا سی، بساں راتی 1 بجے۔ ہاں، ہاں، ہاں۔ بس گری تھی نا۔ صحیح۔ ناریہ شریف گئی ہوئی تھی، مڑی تے مطلب ہے واپس جا رہی تھی گوجرانوالہ۔ وہ بس گر گئی ہے تو منصور جٹ نے کوئی فلم شلم بنائی ہے اتھے۔ ہاں۔ وہ کہتا ہو کہ لتے جان کونی۔ سامنے سامنے۔ وہ حادثہ، بچی گئے بندے؟ بندے 10 مر گئے نا، اٹھ زخمی ہو گئے تو بڑا حادثہ ہے، راتی 1 بجے بھی یہ واقعہ ہے۔ اج نا واقعہ ہے، رات نا، کل عرس آ نا کوٹلی نیریاں شریف، اتھا گئے سے کوئی بندے گجرات نے۔ ہاں۔ تو تین چار بساں سیاں، لیکن ایک بس جیڑی نی اس نے بریک فیل ہوئی گئی ہے تو سیدھی جیڑی نی کھائی وچ گری ہے۔ ہاں۔ تو اس نے تو بعد بندے فوت ہوئی گئے، اللہ پاک مغفرت فرمایا۔ تو اس وجہ سے منصور کوریج کیتی ہے نا اتھے، نہیں تے پھر واپسی آئے کہ آنا سی ماکوں جان کونی رہی ہے۔ سو باقی ہے کہ پھل اساں کول ہے اور ساڑے جیڑے دوست ہے وہ اگے اندر کوئی انتظامات وغیرہ کرنے پے، پہلے انہاں کی دینے ہیں پھل، وش کرنے ہیں تو پھر انشاءاللہ اگلا تساں ماحول دسنے ہیں۔ سو اے جناب عالی نفیس پارک ہے اور فرسٹ ٹائم ہے کہ میں نفیس پارک وچ آ ہی رہیا۔ اتنے ٹائم ہوئی گیا میرپور اچھنے، لیکن اے کدا اتفاق نہیں ہویا، بائی پاس روڈ ہے پر ہے۔ اور ماشاءاللہ ماحول جیڑا نی ہے زبردست ہے۔ باقی ہے کہ انشاءاللہ تساں کی چیک شیک کراساں، اجے تے فی الحال اتھے آئے ہیں نا۔ تو چلو روڈ والی سائیڈ نا ویو ہے اور اے نیچے جیڑا نی منگلا ڈیم والی سائیڈ نا ویو ہے۔ اس لے فی الحال پانی کونی ہے نا، جدوں پانی ہونا نا تے اتھا بہت زیادہ خوبصورت جا ویو ہونا ہے۔ تو باقی جیڑی اس نے مینٹیننس ہے نا، وہ ماشاءاللہ بڑی زبردست رکھی ہوئی نے۔ عمر بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب تو پہلے جناب بہت بہت مبارک رہے۔ خیر مبارک جی۔ سکی مبارک نہ دینا، اساں تھوڑی جی نیلی کری۔ بہت مزہ، عمر صاحب مبارک ہو، سب بڑی خوشی ہوئی ہے ماشاءاللہ۔ پیدا ہوئے ہو؟ پیدا ہوئے تو مطلب آپ کا ایک پھول مطلب ہے۔ زندگی بدل سکتا ہے۔ اچھا جی۔ وقت ایک ہی مطلب اثرات رکھتا ہے۔ بہت مہربانی سرکار، تساں آئے ہو، بڑی خوشی ہوئی ہے۔ اپنی برتھ ڈے خوشی ہے، اساں نا اچھا ہوئی نہیں سکتا۔ اور الحمدللہ۔ سناؤ، کدھر منظور جٹ صاحب؟ منظور جٹ صاحب آج نہیں ہے۔ ہاں جی، ثاقب بھی نہیں آیا۔ ثاقب آنا سی، میں رابطہ ہویا سی، گھر کوئی مہمان آئی گئے۔ مہربانی سر۔ ماشاءاللہ، ناظرین، یہ حنیفی پارک ہے، بڑی مشہور پارک ہے، جہاں پہ باقی ماڑی بھینو تے ماڑے بھراؤ، پہنچی آئے آں، اتھے کوئی دوست احباب ہور وی نال موجود ہے۔ سو اس ٹائم انتظار ہے کیک کٹنے نا، کیک شیک کٹنے آں تے پھر اس نے سے بعد کوئی ادھر باربی کیو وغیرہ نا وی انتظام ہے۔ تو پتہ لگتا ہے کہ انتظام ٹھیک ٹھاک عمر صاحب ہوراں کیتا ہے۔ میرا بھائی، بہت شکریہ۔ یہ لو یار، کیوں صاحب، یہ لے، یہ لو۔ تو باقی ماڑیو بھینو تے ماڑے بھرا، اس ٹائم کیک کٹی جا چکیا ہے۔ تو اس ٹائم کھلانے نا مرحلہ جاری ہے۔ تو تے کھلائی ہے۔ باقی جڑے جنے نا وہ کھلانے پہ، اس میں بعد جناب سیدھا کھانا۔ دیکھ سکتے ہیں ناظرین، سامنے سامنے پروگرام بہت اچھا چل رہا ہے۔ تو باقی ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، کھادا پیتا ہے ہن، تے ماشاءاللہ یقین کرو کہ بڑا مزہ آیا ہے۔ کیک شیک بھی، تے باقی جڑا نظام سا بہترین سا، دوستاں نال ملاقات بھی ہوئی ہے۔ تے عمر بھائی، بہت مہربانی جناب، بہت شکریہ۔ ماشاءاللہ بڑا اچھا لگا، دوستاں نال گپ شپ بھی ہوئی ہے، سن تعاون۔ چیز ہونی ہے جی، آؤٹنگ ہونی ہے، باقی ہور تے کوئی نہیں ہونا۔ تے باقی ہن تساں نی برتھ ڈے اساں سیلیبریٹ کری رہے، ہن تساں ساڑے بیاہ نیاں تیاریاں کرو ہے۔ اج بیاہ پر تے اساں تیار ہاں انشاءاللہ جی، بس تساں اساں کارڈ بھیجو تے تکو پھر کتھے۔ نہ، نہ، تساں کارڈ بھیجنے، تساں کی بھی ضرورت ہوسی کارڈ بھیجنے نی۔ ہیں؟ نہ، مطلب ڈیٹ نہ پتہ لگا۔ اچھا، ڈیٹ، ڈیٹ۔ ڈیٹ، مطلب ڈیٹ۔ چلو، اللہ خیر کرا، بڑی بڑی مہربانی۔ پھر ایک باری برتھ ڈے مبارک جناب، ہیپی برتھ ڈے۔ مہربانی سر۔ ٹھیک ہے نبیل صاحب، بہت مہربانی جی، اللہ پاک خوش رکھے تساں سارے۔ سو ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، جناب عالی واپسی نی طرف سفر ساڑا جاری ہے۔ اتھے جس لے آئے ہیں، اس لے تکیا ماشاءاللہ، یقین کرو نفیس پارک وچ رات نے ٹائم بڑا سکون ہے، بہت زیادہ سکون ہے۔ کھانا شانا کھادا، سارا نظام کیتا، کیونکہ اتھے چیک کری سکنے ہو بچے اس ٹائم انجوائے کری رہے۔ پتہ نہیں فیملی سے بغیر الاؤ ہے یا کوئی نہیں، لیکن اساں تے ظاہر اوبویسلی برتھ ڈے سی تے اس وجہ سے انہاں اساں کی اچھا نہیں دتا ہے۔ لیکن ہے کہ سکون بہت ہے، بہت سکون ہے اتھے۔ ہاں جی، بالکل ماڑی بھینو تے ماڑے بھراؤ، امید ہے کہ سب ٹھیک ٹھاک ہوسن جی۔ اس ٹائم موجود ہاں اساں کوٹلی منظور ہاسپٹل۔ امی کی آندا سی اج، انہاں نا پیر تساں کی پتہ ہے کیونکہ پچھلے دناں چ ہڈی ٹٹی گئی سی ہے، اور اج ایکس رے کرائی دوبارہ تے وچ تساں چیک کر سکنے ہو آئی کیل پے وے۔ انہاں سپورٹ دتی سی ہڈی کی بیسیکلی، اور جڑا نی اس وجہ سے ہڈی ٹھیک ہوئی ہے، ٹھیک ہوئی ہے۔ ایکس رے کرائی تو پتہ لگا ہے کہ ڈاکٹر نے الحمدللہ بہتر ہے۔ فائنلی یہ جڑی چیز نی ہے، یہ اج ریموو کرسن پیرے سوں۔ 2 مہینے ہوئی گئے کم از کم امی پیر نیچے نہیں رکھیا، کیونکہ کیل جڑے نی نیچے سے۔ سو اج آخنے کہ ریموو بھی کرسن ہے تے بلے بلے انہاں کی توڑسن جڑا۔ سو بس دعا کرو اللہ بہتر کرے انشاءاللہ۔ ہن امید ہے کہ شادی تک جڑا نی ٹھیک ہوئی جاسن۔ درد ہونا جڑا دکھی چلے نا۔ او اس نی وجہ سے ہونا نا، انہاں پناں نی وجہ سے ہونا، کیلاں نی وجہ سے۔ ٹھیک رہیا۔ چلو بہتر ہوسی اج۔ اج ٹرسو بھی آئے ڈاکٹر نال، اج ٹرسو ہے۔ بس، سارے دعا کرن میرے واسطے، میں اج جیون میں۔ انہیں بس وائر ریموو کرنا۔ ٹھیک ہے۔ ڈرنے نہیں ہے نا، ڈر تے نہیں ہونا۔ نہیں، نہیں، انشاءاللہ لوکل نس لکھو گے تے نہیں ڈر۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ بچے کی تھوڑا سا کم کرانا تھا، کرانا ہے۔ تھوڑا لمبا ہے۔ آج یہ کیا سب ریسٹ ہے۔ کوئی کل ڈاکٹر صاحب کو 2 بجے پیسہ۔ پٹی ہن کھلے، زخم چیک کرانے۔ ٹھیک ہی ہے، خشک ہے۔